తుమక్ తుమక్. اڄ جي پروگرام ٽپيڪل ٽاڪ ۾ مان اوهان جو پنهنجو هوسٽ ڌڪي اسٽارٽ کلڻو. اڄ جي پروگرام ۾ اسان جو مهمان آهي پب جي جو مريض. سڀ کان پهريان اسان سائين کي پنهنجي پروگرام ۾ اچڻ تي ڀليڪار چونداسين. هل اسٽيڊيم هل اسٽيڊيم هل اسٽيڊيم هل. سائين. ها هل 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 هل. او سائين. او سائين. ههڙا به مهمان انٽرويو جي لاء ايندا اٿو سائين. ماري وڌئي نه. تون ريوائنڊ ڏي وٺ ريوائنڊ ڏي وٺ. ها جي سائين. سائين مان توهان کي ڀليڪار چيو پئي بهرحال سائين توهان کان اسان ڪجهه سوال پڇنداسين پب جي جي حوالي سان پرسنل لائيف جي حوالي سان سائين سوال نمبر پهريون آهي توهان کان توهان ڪٿي پيدا ٿيا هئا سائين؟ ها هتي هتي شاباس شاباس شاباس. سائين. يار مهرباني ڪري. او سائين. سائين توهان سان اسان مخاطب آهيون سائين. ها جي سائين. سائين توهان ڪاٿي پيدا ٿيا آهيو سائين؟ ڪمري ۾ پيدا ٿيم. نه سائين منهنجي چوڻ جو مطلب آهي ته توهان ڪهڙي ڳوٺ ۾ پيدا ٿيا آهيو سائين؟ صحيح صحيح شاباس شاباس شاباس. او سائين توهان انٽرويو جي لاء آيل آهيو سائين؟ جي جي سائين حڪم. توهان ڪهڙي ڳوٺ ۾ پيدا ٿيا آهيو سائين؟ مان ڳوٺ ۾ پيدا نه آهيان ٿيو اسپتال ۾ پيدا ٿيو آهيان. اڇا سائين چلو سائين ٺيڪ آ. همرا همرا اچن ٿا گاڏي گاڏي همرا اچن ٿا. سائين توهان ها هتي. سائين توهان کان سوال نمبر ٻيو هل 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 توهان جي زندگي جو مقصد ڇا آهي سائين؟ اچ اچ رب کڻ رب کڻ اچ. او سائين او ڪارو منهن ٿئي سائين جواب ڏيو سائين. سائين جي توهان جي زندگي جو مقصد ڇا آهي سائين؟ ها منهنجي زندگي جو مقصد آهي پب جي کيڏڻ. بس سائين اهو مقصد آهي توهان جو سائين. هل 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 شاباس صحيح آهي صحيح آهي. سائين مان توهان سان ڳالهايان ٿو. او سائين. هلو. ادا ڪالو او ادا ڪالو. جي دا. مان جو چاچو الله جي وائي فوت ٿي ويو ٿي. ها ماشاءالله ماشاءالله صحيح آ زبردست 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 شاباش صحيح آ. جي جي جي. وڏي ڳالهه يار منهنجو چاچو فوت ٿي ويو تون ماشاءالله ڪرين ٿو. صحيح آ صحيح آ صحيح آ صحيح آ صحيح آ ها هتي رکين صحيح آ صحيح آ. او سائين تان انٽرويو ڏيڻ آيا فون رکيو سائين. او سائين صحيح آ. او سائين. او نڀاڳا سائين. زون اچي ٿو زون اچي ٿو زون اچي ٿو. او سائين. جي جي. توهان کان سوال نمبر ٽيون آهي سائين اوهان کي پب جي کيڏڻ جو شوق ڪيئن پيدا ٿيو سائين؟ اصل ۾ ڇا هيو ته جهڙي پاڙي ۾ مان رهندو هيم انهي ۾ ڇا هيو ته هر روز رڙون ڪوڪڙيون ائين هيون ته اصل ۾ رات جو مانجي ننڊ ڦٽي وئي هڪ ڏينهن مان جو رات جو هيو اتي ته ڏٺو مين ته سڄي جيڪي ڇورا ڳوٺ جا ني سڄي پب جي پيا کيڏن ني ۽ انهي کي ڏسي ڪري مانکي جيڪو آ پب جي کيڏڻ جو شوق ٿيو. ها اڇا سائين. صحيح آهي ها. سوال نمبر توهان کان چوٿون آهي سائين ته توهان پنهنجي گيم کيڏڻ سان معاشري تي ڪهڙو اثر پوي ٿو سائين؟ صحيح آ شاباش صحيح آ. او سائين. هتي رکينس. نڀاڳا سائين. او چنڊا سائين. صحيح. سائين پب جي گيم کيڏڻ سان معاشري تي ڪهڙو اثر پوي ٿو سائين؟ معاشري جا ماڻهو بندوق هلائڻ سکي ويندا، ڏنڊا هلائڻ سکي ويندا، ماڻهو مارائڻ سکي ويندا، ٻيو ڇا؟ اهو اثر پوي ٿو سائين. هو سائين هو سائين هو سائين. ڏسو ناظرين پب جي جا مريض ڪيترا راند ۾ رڌل آهن، هنن کي ڪنهن شيء جي پرواهه ئي ڪونهي. ڪٽيو ماريو ڪجهه به ڪيو. هاڻي توهان مان توهان کي هڪڙو ايڪسپريمينٽ ڪري ڏيکاريندس. هاڻي توهان ڏسجو مان ڪهڙو اثر ڪيان ٿو. وري به هن کي ڪجهه نه ٿيندو. جيئن ته سائين اسان جي گودي مان ڪجهه سامان ڪڍنداسي. ادو ردر آهي. ها هتي هتي. ڏسو ناظرين تان حشر پب جي وارن جو، تنهن جي ڪري مان چوندو آهيان پب جي نه کيڏو، ڪڏهن به نه کيڏو. سائين او سائين تان کو سائين آخري سوال آهي اسان جو ته تان پنهنجي ناظرين ڏسندڙن کي ڪهڙو پيغام ڏيندا سائين؟ ها او سائين 99% ماڻهو مان مري ويو آهيان. ڀلو ٿيو سائين، اهو آخري تان مئا ڪونه ويس سائين. او نڀاڳا سائين. دل بولي بوم بوم مچا the ڌوم. سائين تان پنهنجي ناظرين ڏسندڙن کي ڪهڙو ميسيج ڏيندا وي؟ او سائين. او سائين. ڏس تان پاڻ ڏسي رهيا آهيو ناظرين ادي وارن جا حشر، تنهن جي ڪري مان توهان کي هٿ جوڙي ٻانهون ٻڌي چوان ٿو ته توهان هنن پنهنجي ننڍڙن ٻارن نوجوان نسل کي هن پب جي جي مرض کان بچايو. ناظرين توهان کي مان آخر ۾ اهو ئي چوندس ته هن گندي مرض کان پنهنجي نسلن کي بچايو، تباهه ٿيڻ کان بچايو. تيسيتائين پنهنجي کيلڻي هوسٽ کي ڏيندا اجازت. انشاء الله ڪنهن ٻي شخصيت سان ٻئي پروگرام ۾ توهان جو ٽائيم ويسٽ ڪنداسين. الله. آخري سوال آ. سائين او ڪارو منهن ٿئي سائين سائين. هل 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 هت هتي هتي. سائين لفٽ نه ٿو ڏي. هتي هاڻي سائين جواب ڏي نه مان جواب ڏيندو نه تو. سائين توهان کي اسان پنهنجي پروگرام ۾ اچڻ تي ڀليڪار چئون ٿا سائين. اهو ته آخري ۾ پهرين هتي ته سوال پڇي وڃ نه. سوال ڇا جو يار هو جو چئي نوسن جو چئي ڀليڪار چوڻو آ. ڀليڪار ته آخري ۾ پهرين.